الله الرحمٰن الرحيم نيڻ نه ننڊون ڪن، ڀڳو عرس اکين، اڄاميون ٻرن توکي ساريو سپرين. منهنجي بابا سائين جي پهرين ورسي ۾ پري پري کان ڪهي آيل سڀني مهمان سٽي سجاول کان ضلعي سجاول تائين منهنجا ۽ بابا جا سائين جا ڀائيندل محترم استاد صاحبان السلام عليڪم يا علي مدد. بابا سائين کي وچڙي پورو هڪ سال ٿي رهيو آهي پر اڄ به دل وسي نٿي ته ڪو بابا ايترو جلدي اسان کان ڇڏي ويندو. بابا جي دوستن کي جس آهي جن جي محبتن اسان کي وڏيون اٿتون بخشيون آهن ۽ انشاء الله اسان به بابا جي ڇڏيل واٽ تي هلي هن جي پيارن دوستن سان نڀائينداسين. آخر ۾ پي ٽي ايل ته. سٽي، ترڪين ضلعي جي سڀني استاد صاحبان ۽ پاري اوري مٽن مائٽن جي نهايت ئي گهڻو ٿورائتو آهيان. سڀن جا لک ٿورا، مهربانيون، سک سلامت، ساٿ سلامت، يا علي مدد. سائين موسيٰ.